السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ لیس بامانیکم ولا امانی اہل الکتاب۔ من یعمل سوءا یجز بہ۔ من یعمل سوءا یجز بہ ولا یجد لہ من دون اللہ ولیا ولا نصیرا۔ ومن یعمل من الصالحات من ذکر او انثی وھو مؤمن فاولئک یدخلون الجنۃ ولا یظلمون نقیرا۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی۔ رب زدنی علما وارزقنی فہما۔ ثم اما بعد۔ مڑاہ ءُ منگہانی بلوچ راج ءِ زہم جن ءُ نان شلنچیں بچاں، شہبانک ءُ گران ءُ سنگینیں مات ءُ گہاراں ءُ مئے شیر گلڑیں چک ءُ گداراں۔ لیس بامانیکم، اللہ ءِ رحمتانی حاصل کنگ پہ شمئے تمنا ءُ آرزو ءَ نہ انت، ولا امانی اہل الکتاب، و نہ اہل کتابانی تمنا ءُ آرزو۔ اللہ ءَ قانونے دیم داتگ۔ شما وت ہم اللہ ءِ پیدا کرتگین ءُ جوڑ کرتگین مخلوق ات۔ اللہ ءِ زمین ءِ سرا ات، چہ اللہ ءِ روزیاں ورگا ات، اللہ ءِ مہربانی ءُ مرضی ات، تا وقتی کہ اللہ لوٹیت زندگ ات۔ ہر چیز اللہ ءِ دست۔ ہمے اللہ ءَ پہ شما یک نظامے جوڑ کرتہ ءُ شمارا پائبندی کرتہ کہ ہمشی مطابق ءَ شمارا زندے اے چاریں روچ تیلانک دیگی۔ شما بیات کہ گوشے نہ، مارا و غوث پاک بس انت۔ مارا امام حسین بس انت، مارا شیخ عبدالقادر جیلانی بس انت۔ ہمے شیخ عبدالقادر جیلانی، ہمے حضرت حسین، ہمے حضرت علی، ہمے بی بی فاطمہ ءُ خود شخص جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان ءُ عمل ءِ منوگر ءُ تاکید کنوک انت، زور بر دیوک انت کہ باور کنت اللہ ءِ حکمان ءُ ہمانی پیما ءُ مطابق عمل بکن۔ ءُ اے دنیا عمل ءِ جاہ انت۔ اللہ ءِ رسول وتی جند ءِ چکان گوشی، وتی جگر ءِ چنڈ ءُ کپک ءَ کہ منی چک فاطمہ، منی مال ءِ ترا چے ضرورت، منی جان ءِ ترا چے ضرورت، منی زبان ءِ، منی وقت ءِ، منی ہر چیز ءِ ترا ضرورت ءَ بگوش۔ آخرت ءِ معاملہ ءِ تہا لا اغنی عنک من اللہ شیئا۔ او فاطمہ، من اللہ ءِ معاملہ ءِ تہا من تئی دردے وارت نہ کناں۔ چکا گوشی، منی تئی درد ءَ وا چکے۔ لیس بامانیکم ولا امانی اہل الکتاب، و نہ اہل کتاب ءِ تمنا ءُ آرزو کہ لن تمسنا النار الا ایاما معدودہ۔ وقالت الیہود والنصاری نحن ابناء اللہ واحباؤہ۔ یہودا ہم گو، نصرانیاں ہم گو کہ ما اللہ ءِ خاندان ءِ مردم ایں، نعوذ باللہ، اللہ ءِ دوستریں مردم ایں۔ اللہ فرماتا، قل فلم یعذبکم بذنوبکم۔ گڑا اللہ شمارا پہ شمئے گناہ پرچہ گی؟ و شما ہما مردمے کہ گیشتر لعنت دنیا ءِ تہا ہمے قوم ءِ سرا، یہود و نصرانی۔ نصرانیانی کمتر، یہودیانی گیشتر۔ در اصل اے نصرانیت چہ یہودیت ءَ درہتہ و جوڑ بوتگ کہ جناب عیسیٰ علیہ الصلوۃ والسلام یہودیانی گورا اللہ ءِ رسول و قاصد بوتگ۔ انی رسول اللہ الیکم جمیعا۔ ادا امانی، تمنا، آرزو، واہگ، اے کار نہ کنن۔ اے اللہ ءِ نظام و قانون انت کہ من یعمل سوءا یجز بہ۔ ہر انسانے ہر پیمیں بدینے کنت، آ بدینے آرا جزا و سزا ضرور رسیت۔ اے قیامت روچ ءَ ولا یجد لہ من دون اللہ ولیا ولا نصیرا۔ قیامت روچ ءَ کہ حساب و کتاب دمان بیت، اودا کہ ذرہ ذرہ و قطرہ قطرہ حساب و کتاب بیت، لا یجدون لہ، گڑا نگندی کسے پہ وتی جند ءَ من دون اللہ، بغیر اللہ ءِ ذات ءَ کارگشادی و پشت زور۔ اگر است تو اللہ ءِ جند است، دگہ کس۔ نہ رسولے، نہ پیغمبرے، نہ غوثے، نہ ولی، ہچ کس، ہچ کسی درد نہ۔ ولا یجد لہ ولیا من دون اللہ ولیا ولا نصیرا۔ من یعمل سوءا یجز بہ۔ کسے کہ بدیں عملے کن، آرا آئی جست بی، آئی مز آرا رسی۔ بدیں عمل۔ قتل کرتا، جست و پدی نی، دل جمع۔ ادا ترا جست و پدی نی، جست و پدانی اصل جاگہ وہ ہمائی ہوتا وہ بی۔ پشتا کش برو، ایشی زر، آئی مال، آئی عزت، آئی جائیداد، آئی لوگ، آئی مال و ماشین و آئی نقد و آئی ہر چیز جپت کن بزور برو۔ ولا یجد لہ من دون اللہ ولیا۔ اے۔ ومن یعمل من الصالحات، ادا دو نقطہ یاں، دو نقطہ۔ ومن یعمل من الصالحات من ذکر او انثی۔ کسی کہ کنت نیکیں کار، کسی کہ کنت نیکیں کارے و اے نیکیں کارے کنو توری مردینی شر یا زالبولے شر۔ وهو مؤمن، بلے حقیقت اش انت کہ آرا ایمان ہست، ہمے ایمان آ مردین ءَ، ہمے ایمان آ جنین ءَ نیکیں کار پہ اللہ ءِ خاطر ءَ نماز پڑھ، روچگ پڑھ، وتی دپ و زبان و چم و گوشانی حفاظت ءَ پڑھ، ایمانی حق۔ اللہ ءِ حکم منا سر چم قبول۔ منا خدا ءِ خبر وش۔ و من چہ اللہ ءِ راہ دگہ راہ نہ رو۔ مردینی شر یا زالبولی شر، چہ کہ اللہ ءِ قانون و اللہ ءِ فرمان و اللہ ءِ حکم پہ کلیں انسانیت ءَ، پہ مردین ءَ ہم و پہ زالبول ءَ ہم۔ جی منی مات و گوہار۔ بالکل۔ انگہ زالبول ءِ کار آسان تر۔ زالبول ءِ بٹ سبکتر، مردین ءِ بٹ گران تر۔ ہر وقت ءِ تہا کہ مردم گناہ نہ کو، اللہ ءِ نافرمانی نہ کرتی، آ وقت آئی قیمتی نہ۔ گناہ نہ کنگ وت یک کار خیر۔ گڑا فرمان کن، وهو مؤمن، اے کاران کن پہ ایمان ءِ حالت ءَ، اولئک یدخلون الجنہ، ہمے مردین جنت ءَ رو، ہمے بی بی کار جنت ءَ رو، ولا یظلمون نقیرا، و اشانی حق جنگ نبی کچ نقیرے، گڈگ ءِ پشت ءَ ہمے مہروک نہ کسان کٹک کٹی، ہمے کسیں ظلمے و ناشری و ناجائزی نبی گوں من۔ چہ پہ نیکیں عملاں بہ بیت یا پہ دو گپ، سئے گپ میں دیمی۔ یک کہ اے کہ پہ تمنا ہچی جوڑ نہ بی، ایمان و عمل شرطیں ہم پر تو او مسلمان و ہم پہ آ کسی کہ وترا یہود و نصرانی گوشی۔ کہ پہ اے درہینا ایمان، ہما ایمان کہ پدا نیکیں کار کو۔ اے۔ و پدا کسیا کہ گوں ایمان شرطا نیکیں کار و عمل کو، توری مردینے کہ اجری ہا، زالبولے ہم کہ اجری ہا۔ چونہ کہ زالبولا را اجر نہیں، چونہ کہ زالبولا را معاف ہیں۔ اللہ اے حکم و فرمان ہم پہ مرد آیاں، ہم پہ زالبول آیاں۔ پمیشا مئے مات و گہار، مئے چک و اولاد، مئے برات، مئے کس و عزیز، تمام اے نقطیاں یاد بدار۔ زالبول ہم دین طرفا دلگوش بکن، مردین ہم زالبول را فرصت بدے ہیں۔ نیکیں عمل آیانا سکین و تلقین، حلالیں رزق و روزی دے۔ زالبول ہم وتی مردینانا، وتی ڈبہ زوروکانا، وتی لاپ و لانک آروکانا باقاعدہ دیما گوشتنت کہ خبردار، آ چیز منی لوگا میار کہ قیامت روچا آئی رستگیں خون و گوشت جہنم من ببا۔ آئی میار۔ بوت بیار، نہ بوت میار۔ حلال بوت ہرچی بو بیار، حرام بوت ہچی بو میار۔ حرام میار۔ اے پیمیں زالبول بہ بے۔ جنت پہ نیکیں عمل و پہ ایمان ہے۔ جنت پہ ایمان و نیکیں عمل۔ ایمان تر عمل پہ پرمان۔ تئی عمل بنیاد ایمان بہ گڑا کار۔ ایمان انسان فرمائیت کہ حرام مبا۔ ایمان انسان فرمائیت کہ صحب نماز پہ جماعت محل پادا۔ ایمان انسان فرمائی کہ کسی ترا گندی نہ گندی، بلے خدا ترا گندی، پمشا اے چیزا مچار کہ اے من کس نہ گندی، من اے چیزا زوراں، وراں، اے حرام، اے حلال، اے فلان، مردم کہ نہ گندا من چست کناں، بزاں کے زان کہ خدا بزاں، اصل حساب گرو کو خدا ہے۔ آ کہ اصل حقیقت آئی کہ زانت گڑا بس، دیگہ کسا زانت نہ زانت چہ ضرورت ہے، چہ فرق۔ پمشا باید کہ مارا اے کلیں حال و احوالانی سد و خیال بہ بیت تاکہ دنیا پہ آخرت ء قیمتی بنمانی بہ بیت۔ و ہمے دانکاں مرچی دیوان وقت فرصت سر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک پہ من و پہ شما و مئے عزیزاں قیامت شریں توشگ۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.